Mesdames et messieurs, chers étudiants, chers stagiaires, aujourd'hui on va commencer un nouveau chapitre sur un module de l'organisation des entreprises et dans les facultés on l'appelle le management ou dans une autre filière on parle de l'entreprise et son environnement. Alors premièrement, avant de discuter sur le concept de l'environnement de l'entreprise, il faut définir premièrement c'est quoi une entreprise. Alors يعني باش نهضروا حنا سكي d'entourage ديال l'entreprise, il faut savoir باش شنو هي une entreprise. Donc l'entreprise, c'est quoi entreprise? Il y a واحد l'agent économique dont la fonction principale, je dirais de l'agent économique, qui sont liés les biens et les services. Ou là tu commercialises, ou là tu dis les deux. Soit il fabrique les biens et les services, soit il les commercialise, ou là tu sabهم et commercialisهم pour les vendre sur un marché. Parce que le marché, ils vont acheter des clients. Bien sûr, pour satisfaire les besoins des clients. Ou qu'est-ce qu'on va bénéficier? Une contrepartie, c'est le prix. Donc, l'entreprise, c'est un agent économique dont la fonction principale, la production et commercialisation ou la commercialisation des biens et services destinés à être vendus sur un marché. Bien sûr, en s'ajustant sur un prix. Ça, c'est une définition générale à l'entreprise. Mais à l'entreprise, pour le nouveau concept ديالها, avant, كانت عندها d'autres approches. Quelle est l'approche traditionnelle ou quelle est l'approche systémique? Alors maintenant, on va aller vers l'approche traditionnelle. L'approche traditionnelle fait à deux parties. Quelle entreprise en tant qu'unité de production, بحال الوزين, هي وحدة للإنتاج, وكل entreprise en tant كوحدة لتوزيع الثروات. On va le discuter pour après. Alors, شنو هي l'entreprise en tant qu'unité de production? هي معمل, usine. اش يدير هاد l'usine? تيدخل الماتيير بروميير و لي ماشين و لي زيكيبمون و الخدامة وسط l'entreprise. Ce sont des flux entrants. يعني شي حاجة تدخل. ملي تيدخلوا تنحاولوا في الوزين تنصاوبوا شي برودوي. Donc on fabrique un produit. À la fin, soit on sort, généralement on sort un produit pour être vendu sur un marché. Donc l'entreprise, c'est quoi le rôle ديالها هنايا? Le rôle ديالها comme unité de production. يعني elle est comme usine, كوحدة للإنتاج. C'est la première partie de l'approche traditionnelle. Donc c'est l'entreprise en tant qu'unité de production. Maintenant, on a l'entreprise en tant qu'unité de répartition de richesse. هي وحدة لتوزيع الثروات. أول حاجة الثروات يعني la richesse. C'est quoi la richesse ديال l'entreprise اللي غتوزعها؟ خاصنا نعرفوا شنو هي la richesse. ماشي غنقولوا l'entreprise est une unité de répartition des richesses. خاصنا نعرفوا شنو هي la richesse. شنو هي هاد الفلوس تدخلهم l'entreprise اللي غتوزعهم. هنا غيبان واحد لو كونسيبت اللي هو la valeur ajoutée, القيمة المضافة. Généralement, on parle de bénéfice, ou là on parle de but, au profit, ou là واحد البut lucratif ديال l'entreprise. الهدف الربحي ديال الشركة. ولكن l'entreprise ملي تتربح فين تيمشيو هاد الفلوس تتربحهم؟ Donc هنا on parle de la richesse créée par l'entreprise اللي هي la valeur ajoutée. Donc une partie من هاد la richesse تتربحها l'entreprise تتمشي عند الخدامة. يعني le personnel ياخذوا des salaires, ياخذوا des prix. Ou une partie من هاد la richesse تتاخذها l'État, تديها sous forme d'impôt ولا des cotisations sociales ديال الضمان الاجتماعي, ديال la CIMR, ديال التقاعد, ديال la mutuelle, etc. وكاين les impôts, الضرائب d'une manière générale. وكاين les banques, ou ce qu'on appelle les prêteurs, تنخلصوا لهم les intérêts, تخلصوا لهم الفوائد parce qu'ils nous ont donné des crédits. وكاين les apporteurs du capitaux اللي هما المساهمين في الشركة, les associés, les actionnaires, تياخذوا leur part du bénéfice, تياخذوا المارج ديالهم من الأرباح, تيتسموا les dividendes, c'est leur part du bénéfice. Et l'entreprise, à la fin, une partie de la valeur ajoutée, elle la garde.
C'est un revenu non distribué. علاش؟ إلا بغات تعاود تجي دي ماشين جداد، بغات دير restructuration إعادة هيكلة الشركة، il faut faire des investissements استثمارات. Donc ici, l'entreprise comment elle répartit la valeur ajoutée ديالها selon une structure. C'est pour cela تنسميوها l'entreprise en tant qu'unité de répartition du richesse. Donc هنايا à travers هاد l'exercice on a pu voir ou là à travers le cours on a pu voir شنو هي l'approche traditionnelle de l'entreprise. Maintenant on va passer à l'approche systémique de l'entreprise. Et l'entreprise en tant que système. شنو هو السيستم؟ شي حاجه منظمه عندها بروغرام ديالها عندها بزاف د الحوايج. دونك هنايا سي كوا لو سيستم بعدا خصنا نعرفو شنو هو السيستم عندنا نعرفو على انتربريز. دونك السيستم هما سي لونسومبل ديليمون لي لوجيكمون مع بعض المكونات مرتبطين بطريقه منطقيه عقلانيه لوجيكمون باش يغياليزيو واحد لوبجيكتيف. بحال تندخل للسيستم ديكسبلوطاسيون ديال البيسي تنكليكي على بوطون تنمشي للوورد تنجمع يعني بزاف لي زاليمون ديماغي مثلا الوورد علاش بوغ سيزير مثلا لو رابور ديالي باش الاخر يخرجني واجد. دونك كاين بزاف لي كومبوزون ليي لوجيكمون بوغ رياليزي واحد سكون ابل ان اوبجيكتيف فيتور ولا ان اوبجيكتيف اللي هو كومان موحد. دونك ملي غندوزو لهاد لو سيستم اونتربريز دونك حتى لونتربريز حتى هي عندها دي زيليمون مرتبطين معاها، ها الكوميرسيال ها البرودكسيون ها الماركتينغ ها لوديت ها لادمينستراسيون. دونك سي ليمون واحد تيكمل الاخر بوغ افواغ واحد لوبجيكتيف اللي غنوصلو ليه. بيان سور هاد لو سيستم اونتربريز راه فيه généralement fait des choses qu'il faut les traiter d'une manière cohérente. Alors, هاد l'entreprise باش تقاد ويكون فيها هاد الشيء خاصي تتكون باش تقاد تسمى une régulation. يعني شنو هي régulation؟ تنحاول ندخلو باش نقادو بزاف الامور وسط الشركه باش تكون طريقه عقلانيه. مي باش ندوزو هاد الريغولاسيون ديال هاد l'entreprise خاصها كاين واحد سكون ابل دي كونديسيون باش يكون البروغرام ديال لونتربريز غادي مزيان والبروغراماسيون ولا برودكسيون غادي مزيانه. برومييرمون اون فا افوار دان ريترو ملي تنتعامل مع فونكسيون تكون عندنا واحد المقابل واحد رد الفعل تسميوه ان فيدباك. يعني ملي تنشوفوا العوامل اللي داخله واللي خارجه ونشوفوا التاثيرات ديالها بارابور للشركه ولا كانت عندنا شي ايرور تنحاولوا نصلحوها في الشركه تتسمى اكسيون اي ريترو اكسيون الفعل ورد الفعل. دوزيامون تنحاول نديرو واحد التوقعات شنو كاين غيجرانا قدام لا اون تيرم دو بودجي ولا اون تيرم مثلا دو مارشي نشوفوا لي كونكور يقدروا يدخلونا والمارشي شحال فيه شحال خاصنا لي بوزوان ديالنا شحال خاصنا ديال راس المال باش نوقفوا في هذا المارشي ايتترا. دونك تتسمى هذه سي لونتيسيباسيون. وباش نميزيريو هاد الشيء كامل خاصنا واحد تكون ابل قياسات ولا دي ميزور سي سون ابل دي انديكاتور اللي يبينوا ليا اشنو كاين طو دو ستوك طو مارشي طو دو كوفرتور ديال لو مارشي. الوغ لا بار دو مارشي سو سون دي ميزور عليهم تنقيموا عليهم هاد الشيء كامل اللي غنديرو. الوغ هاد لو سيستيم باش يكون لو سكون ابل لو سيستيم اونتربريز يكون خدام عنده دي كاركتيرستيك. برومييرمون شنو هو لو سيستيم اونتربريز دي كاركتيرستيك اونتربريز؟ اول حاجه اون بارل دان سيستيم اوفير c'est-à-dire ان لونتربريز عندها علاقه بلونفيرونمون ديالها عندها لي فورنيسور تجمع عندهم السلعه الكليان تبيع لهم السلعه لا تتخلص لها الضرائب. دونك اون بارل دان سيستيم اوفير يعني مفتوح. Deuxième caractéristique, on parle d'un système finalisé. Ce qu'on appelle des finalités qu'on va les voir plus tard, ce qu'on appelle les trois finalités. Alors, sinon finalisé, il y a une entreprise qui a un هدف بعيد المدى.
يكون عندها part de marché كبير، يكون عندها une bonne position، تكون هي الأولى في السوق، دوك عندها واحد الهدف استراتيجيك، ان but استراتيجيك ولا une finalité ولا هدف بعيد المدى. Donc, troisième caractéristique des systèmes entreprises, on parle d'un système coordonné. C'est un coordonné, يعني متناسق. أنا تنشري الماتيغ بروميير كوم ابروفيزيونمون، تنبيعها تعطيها لا برودكسيون يصاوبوا ليا البرودوي، لا برودكسيون تيصاوبوا ليا البرودوي، يفابريك لو برودوي لو دون او كوميرسيال بور لو فوندر. بور لو فوندر تنهضر مع لو سيرفيس ماركتينغ يدير ليا لي بيبليسيتي. دونك كاينه واحد ليزون، واحد اون كورديناسيون، كاين واحد التعاون. troisième, le quatrième système, c'est un système hiérarchisé. كاين يعني لو سوبيريور وكاين تحت منه لي سوبوردوني، يعني سكن unité de commandement، يعني كاين الشاف وتحت منه لي موراه، ولي موراه تحت منه موراه، وكاين لو ديريكتور لو سو ديريكتور، وواحد تيدير وواحد تيكونترولي موراه. دونك اون بار دان سيستيم تراتبي، سيستيم هيرارشيزي، يعني سيستيم ديال لي غراد. ولا ديرنيير كاركتيرستيك تتسمى ان سيستيم فيفون. اي انتربريز بحال لاتر هيومان، تيبدا من الزيرو، تيكون لا نيسونس ولا لا كرياسيون، بوي كرواسونس تتزاد تديفلوبا تتنمو، بوي تتكون هي الاولى في السوق، تتكون لو توب. حنا بحالنا حنا ما توصلوا لاج اللي هو كبير، وابخي ما تبقاش ديما او توب، يعني وعلى فان تمشي للدكله. كلكم فان ويبقى وجه ربك ذو الجلال والاكرام. يعني اي انتربريز بحالها بحال لاتر هيومان، عندها واحد ان سيكل دو في بحال لو برودوي، تتبدا تديفلوبا تتولي توب واحد الوقيته، يقدر يجي الا ما خدماتش على راسها، si ne développe pas son soi, il va disparaître. C'est pour cela on parle d'un système vivant. Alors تنتمنى ابارتيغ من هذا الفيديو كو جي تريتي maintenant وكون وصلت لكم une petite présentation على le concept entreprise. Inch'Allah, le vidéo prochain, on va traiter des calculs sur la valeur ajoutée, les guillemets, comment calculer la valeur ajoutée. On va partir après à la classification des entreprises. Passez une excellente soirée et à la prochaine.